میݙے دیس دا ہک رکھوالا ہئی، وݙا ڳاہلا ہئی۔ اوندا اچیں دے نال پڑیا پالا ہئی، وݙا ڳاہلا ہئی۔ میݙے دیس دا ہک رکھوالا ہئی، وݙا ڳاہلا ہئی۔ او سچ کوں سوچ کے آہدا ہئی، اوندے حریف کوڑ سمجھدے ہن۔ او سچ کوں سوچ کے آہدا ہئی، اوندے حریف کوڑ سمجھدے ہن۔ اوندا انداز وݙا نرالا ہئی، وݙا ڳاہلا ہئی۔ میݙے دیس دا ہک رکھوالا ہئی، وݙا ڳاہلا ہئی۔ اوں امیر دی دولت نئیں ݙٹھی، اونکوں غریب دی غربت کھاندی ہے۔ اوں امیر دی دولت نئیں ݙٹھی، اونکوں غریب دی غربت کھاندی ہے۔ اوندا غریب تہوں جیالا ہئی، وݙا ڳاہلا ہئی۔ میݙے دیس دا ہک رکھوالا ہئی، وݙا ڳاہلا ہئی۔ اوں اپݨا سب کجھ لٹا ٻیٹھے، او زندگی داہ تے لا ٻیٹھے۔ او اپݨا سب کجھ لٹا ٻیٹھے، او زندگی داہ تے لا ٻیٹھے۔ او ملک دا اینجھا متوالا ہئی، وݙا ڳاہلا ہئی۔ میݙے دیس دا ہک رکھوالا ہئی، وݙا ڳاہلا ہئی۔ اوں نعرہ لئے، نہ میں جھکساں، نہ قوم کوں جھکݨ ݙیساں میں۔ اوں نعرہ لئے، نہ میں جھکساں، نہ قوم کوں جھکݨ ݙیساں میں۔ او رکھدا سوچ ٻہوں اعلیٰ ہئی، وݙا ڳاہلا ہئی۔ میݙے دیس دا ہک رکھوالا ہئی، وݙا ڳاہلا ہئی، وݙا ڳاہلا ہئی۔